دوستو اڄ حافظ جي هڪ ٻي شاعري توهان کي ٻڌائينداسين جنهن ۾ ماڻهو کي ڪئين رڪاوٽون اچن ٿيون ۽ پوء انهن رڪاوٽن کي ٿڏي ماڻهو اڳيان وڌي ٿو پوء اهي ڪهڙا به ميدان هجن حافظ جون سٽون آهن ته اسان کي راهه ۾ جيڏيون رڪاوٽون آهن اسان کي ڪونه ٿيون اوڏيون ٿڪاوٽون آهن اسان کي راهه ۾ جيڏيون رڪاوٽون آهن اسان کي ڪونه ٿيون اوڏيون ٿڪاوٽون آهن اسان کي پنهنجي ڀلي جو ڀرم ملي نه ملي اهي ئي صوفي ازم جون ثقافتون آهن انهي ئي جام جو لائق نه تون هئين واعظ انهي ئي جام جو لائق نه تون هئين واعظ مگر هي ساقي جي هٿ جون سخاوتون آهن وجود پنهنجي کي آئون اڃا نه پهتو آهيان. وجود پنهنجي کي آئون اڃا نه پهتو آهيان ۽ تو ثواب وٺڻ لاء ڏسيون ولايتون آهن. اسين ڪنهن روح ڏکويل کي ڏوهه سمجهون ٿا. اسين ڪنهن روح ڏکويل کي ڏوهه سمجهون ٿا. اڙي اوهان ته انسانيت سان رکيون اڏاوتون آهن. هلائي پاڻ کي حافظ هڻن جي دين کي ڌاڙو. هلائي پاڻ کي حافظ هڻن جي دين کي ڌاڙو. انهن جي ذهن تي ڪئين پو ضمانتون آهن. اسان کي راهه ۾ جيڏيون رڪاوٽون آهن. اسان کي ڪونه ٿيون اوڏيون ٿڪاوٽون آهن.